يا سلام يا الله، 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 يا سلام يا الله،
يا سلام يا الله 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 يا سلام يا الله
يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله
يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله
يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله
يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله
يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله
يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله
يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله
يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله
يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله
يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله
يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله يا سلام يا الله